بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع وتی باب تہا یک اہمیں موضوعے۔ و مئے مرچیگی موضوع چو اے وڑا انت، تجدید الایمان فی القلب، ایمان تجدید دل تہا۔ انچو کہ مستدرک الحاکم و طبرانی شریف حدیث انت، حضرت عبداللہ بن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت علیہ الصلاة والسلام، ان الایمان لیخلق فی جوف احدکم کما یخلق الثوب، فاسألوا اللہ ان یجدد الایمان فی قلوبکم۔ عزیزان محترم، ما شما درو زانیں کہ اصل غایت انسان ایمان انت، اساس انسان ایمان انت۔ اے ایمان وجہ چی، ایمان برکت چی انسان سعادت حاصل بی دنیا و آخرت۔ بلے ہو انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحیینه حیاة طیبة ولنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون۔ سورة النحل، آیت نمبر 97۔ اے ایمان برکتا انسان تو جنت تہا داخل کنگ بے۔ ایمان برکتا انسان نجات دیگ بی چا دوزہا چی۔ اے ایمان وجہ چی انسانا اے شرف حاصل بی کہ انسان قیامت روچا انسانا اللہ تبارک و تعالی دیدار آ انسان نصیبا بی۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی فرمان انت، وجوه یومئذ ناضرة الی ربها ناظرة۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان انت، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت، انکم سترون ربکم یوم القیامة، بمعنی کہ ہمایاں کہ ایمان آورتا، اہل الایمان، ایمان برکتا قیامت روچا اے عظیمیں نعمت مؤمنانی نصیبا بی، اللہ سبحانہ و تعالی دیدار۔ تو شاہد ہمشی کہ ایمان ثمرات بے شمارا بازاں دنیا و آخرت تہا۔ اور عاقل انسان ہما انت کہ ایمان اہمیتا زانت اور اشی اہتماما کنت۔ درس اولی حصہ ہمے حدیث کہ مئے مرچی ونتگا، مستدرک الحاکم و طبرانی شریف حدیث، پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمان، ان الایمان لیخلق فی جوف احدکم کما یخلق الثوب۔ اے یک تاکیدے، انسان ایمان اہمیت بزان، اشی اہتماما بکن، و خاص کر ہما ایمان کہ آ تئی دل تہا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام اے حدیث تہا سکیں وشیں مثالے داتگ۔ واجہ چی ارشاد فرمائنت، گوشتے کہ ان الایمان لیخلق، لیخلق انا، لیخلق فی جوف احدکم کما یخلق الثوب۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد انت علیہ الصلاة والسلام کہ ایمان انسانانی دل تہا، فی جوف احدکم معنی کہ دل، القلب، ایمان انسان دل تہا کوہن تری، کمزور بی۔ پدا واجہ چی مثال دا علیہ الصلاة والسلام؟ ہمے گدے مثال داتی، الثوب۔ پیسرا ما چی ارشاد فرمائنت؟ ان الایمان لیخلق فی جوف احدکم کما یخلق الثوب۔ ہمے گد کہ انسان اشیا باز رندا گورا کنت، بالاخیر اے گد چہ بازیں گورا کنگا چہ کوہن تری۔ ایمان حال ہوں ہمے وڑا انت انسان دل تہا۔ اگاں انسان چہ اشیا چہ غافل بہ بی، اے ایمانا چہ گناہانی ارتکابا بکن، اللہ تبارک و تعالی نافرمانیا بکنت، انگا آئی توجہ عبادتان نیمگا مہ بی، آ اللہ عبادتا مکن سبحانہ و تعالی گا، تو انسان ایمان، ہما ایمان کہ دل تہا انت، آ کمزور بی، کوہن تری، انچو کہ یک گدے بازیں گورا کنگا چی آ گد کوہن تری، ہمے وڑا ایمان، ہما ایمان کہ تئی دل تہا انت، آ ہم کوہن تری، کمزور بی۔ پیسرتر کہ ما حدیث آخری حصہ تشریح بکننت، ادا کسان یک وقفہ بی منی عزیز، ہمے گد انسان کہ ترا گورا انت، تو دائما اے گدا وتیگا ساپ کنے، اشی سپا کنے۔ وہدے کہ مین بی، برے برے تو وتی دوست و احبابانی کرا نشتگے، بیت کن کہ تو وتی سنگتاں جست کنے کہ آیا منی گد و پچ کہ ہمے منا گورایاں اے مین ء ولا اناں۔ و انگا وہدے کہ تو دی کہ تئی گد و پچ مین ء تو چی کنے؟ فوراً تو ہمے چیزے کوشش کنے کہ ما اے کچرے ء یا کہ اناں ہما جاگہ کہ مین ایشا جلد جلدی سپا بکناں تاکہ منی اے گد و پچ سپا بہ بنت، اسپیت بہ باں و ما ساپیں انسانے بہ باں۔ ہمے وڑا ایمان ہوں تجدید لوٹی، بلکیں اشیا چہ عظیم تریں منی عزیز۔ تئی دل تہا تئی ایمان، اشی ء سپائی، ہمے گد و پچ کہ ترا گورایاں، اشی ء سپائی ء چہ اہم تر انت، عظیم تر انت۔ تو واجہ ء یک مبارکیں مثالے دا علیہ الصلاۃ والسلام ء، تاکہ ما ہمے ایمان کہ دلانی تہا انت، اشی ء اہتمام ء انسان بکاں، اشی ء اہمیت ء بزاں۔ آئیا چہ رند اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آخری حصہ ارشاد فرمائینت، فاسألوا اللہ ان یجدد الایمان فی قلوبکم۔ اللہ سبحانہ و تعالی کرا چہ دعا بلوٹ انسان، اللہ بارگاہ دعا بلوٹ کہ یا رب العالمین، منی ایمان تجدیدہ بکن من دل تہا، ہما ایمان کہ آ تئی دل تہا انت، اللہ تبارک و تعالی بارگاہ دعا بلوٹ کہ یا رب العالمین، اے ایمان تجدیدہ بکن۔ اور ایمان تجدید چطور بیتے؟ انسان دعا و لوٹی اشتہا ہچ شک نہیں، لیکن اے عمل پدا لوٹی منی عزیز، نیکی صالحیں اعمال، اے اسباب ہم انسان اختیار کنت۔ اے نہیں کہ تو فقط دعا لوٹگا اور عملا چہ غافل ہے، اے مناسب نہ انت۔ تو شاید ہمشی پیغمبر صلی اللہ علیہ وسلم یک وصیتے، واجہ مارا وصیت کنگا انت علیہ الصلاۃ والسلام، یک مبارکیں وصیت و مبارکیں نصیحتے علیہ الصلاۃ والسلام ہے کہ اللہ بارگاہ دعا بلوٹے، اللہ چی چیزے جستا بکنے، ان یجدد الایمان فی قلوبکم۔ رب العالمین سبحانہ و تعالی بارگاہ دعا بلوٹے، اللہ اے جستا بکنے کہ یا رب العالمین، مئے ایمان تجدیدہ بکن مئے دلانی تہا۔ پرچا کہ حدیث اولا واجہ چی ارشاد فرمائنت کہ ایمان کوہن تری کمزور بی، اے تجدید لوٹی۔ و ہمے وڑا حضرت عبدالرحمن ابن عمرو الاوزاعی رحمۃ اللہ علیہ ایمان متعلقہ جست کنگ بی کہ آیا ایمان زیادہ بی؟ گوشتے بلے ہو، ایمان ہمے وڑا زیادہ بی حتی کہ کوہ وڑا بی، یا کہ نہ کوہانی وڑا بی۔ و گوشتے کہ آیا ایمان کم ہوں بی؟ گوشتے بلے ہو، ایمان ہمے وڑا کم بی حتی کہ ہچ باقی نہ بی۔ و ہمے وڑا امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، امام اہل السنہ والجماعہ، ارشاد فرمائنی گوشی کہ ایمان قول و عمل، زیادہ بی اور کم بی۔ گوشتی وہدے کہ تو نیکیں صالحیں عمل کنے زیادہ بی تئی ایمان، اور وہدے کہ تو ایمان وتیگا ضائع کنے کم بی، گناہ کنے کم بی۔ تو شاید ہمشی کہ انسان محتاج انت کہ آ اللہ نیمگا رجوع بکنت سبحانہ و تعالی گا، گو صدق و اخلاص گوما کہ یا رب العالمین، منی ایمان تجدیدہ بکا من دل تہا۔ اچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا وصیت کتگا علیہ الصلوۃ والسلام، فاسألوا اللہ ان یجدد الایمان فی قلوبکم۔ و پدا ہمے دعا گوما انسان جد و اجتہاد کنت تاکہ تئی اے دعا تحقیق بہ بی، گڑا ترا جد و اجتہاد کنگی، ترا نیکیں و صالحیں عمل کنگی انت۔ واقعی عزیزان محترم، اے جو ایمان تجدید انت، اے انسان تئی گوما ہر روچ باید ترا گون بہ بی، ہر روچ ترا اے دعا لوٹگی انت، ہر روچ ترا ایشی اسباب اختیار کنگی انت، ہما کہ اللہ تبارک و تعالی تئی واسطہ مہیا کتگاں سبحانہ و تعالی۔ اے نہ کہ تو مرچی دعا لوٹے کہ رب العالمین منی ایمان تجدید بکا من دل تہا، پدا تو غافل بے، ماہ یا دو ماہ دا اے دعایا نہ لوٹے، اسبابا اختیار نہ کنے، گڑا پدا ہما انت انچو کہ پیسلم حدیث تہا ارشاد فرمائتگا، تئی ایمان کمزور بی کوہن تری، انچو کہ یک گدے بازیں گورا کنگا کوہن تری، تئی ایمان حال پدا ہمے گد حال بی۔ نی یکے جست کا لہتے انچیں اسباب انگا شما بیان بکنے تاکہ ما آیاں اختیار بکنے اور مئے ایمان تجدید بہ بی۔ ما گوشیں بلے ہو، اسباب و سک بازاں، چمی اسباباں تہا یک بنیادی سببے ہمشیں کہ انسان ہر روچ گوں علم شرعی گوما تئی تعلق بہ بی۔ علم شرعی عزیزان محترم، اشی حاصل کنگ گوں یک نیکیں و صالحیں نیتی گوما، اے یک امن و امانے، تئی ایمان ہوں محفوظ بی اور تئی ایمان ہوں قوی بی، تئی ایمان ہوں تجدید بی۔ لہذا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا چی ارشاد فرمائیت، چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، من یرد اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ سبحانہ و تعالی انگا انسان واسطہ خیر ارادہ بکنت، اللہ سبحانہ و تعالی آ انسان دین فہم سکارینی، دین مسائل و احکام اللہ سبحانہ و تعالی ہمیں دین فہم اے انسان نصیبہ کنت۔ و ہمیں وڑ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تہا ارشاد فرمائنی، من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ۔ ہر یکیا کہ یک راہے گے، یک راہیا تو شتے تاکہ تو علم بسکے، اللہ دین بسکے، اے علم راہ اشی برکت چیئے؟ سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ۔ اللہ تبارک و تعالی تئی واسطہ جنت راہ آسان کنت۔ اے علم شرعی سکگ جنت راہ انت۔ ہمیں علم شرعی ترا پدا جنت داخل کنت۔ علم شرعی چونائی سک باز انت۔ انی کہ جست کن کہ علم شرعی چی مراد چی ہے؟ علم شرعی انگا چے دو لفظاں، لیکن اشی یک بلاہیں معنی۔ اور علم شرعی تہا عظیم ترین علم قرآن پاک علم انت۔ قرآن پاک تلاوت، آئی حفظ، پدا آئی سرا عمل کنگ۔ اے قرآن پاک برکتا تئی ایمان قوی ہوں بی، تئی ایمان زیادہ ہوں بی، تئی ایمان تجدید ہوں بی تئی دل تہا۔ ہمیں وڑا علم شرعی تہا اے ہوں داخل بی کہ انسان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتا بوانی، واجہ مبارکیں حدیثانا بوانی علیہ الصلوۃ والسلام گا۔ و ہمے وڑا انسان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سیرتا ہوں بوانی علیہ الصلوۃ والسلام گا۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم معرفت، واجہ مبارکیں سیرت معرفت اور واجہ ہدی مبارک زانگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت سرا عمل کنگ، واجہ مبارکیں سنت وانگ علیہ الصلوۃ والسلام و ہمے وڑا واجہ مبارکیں سنت دیما شنگ کنگ، اے درو انسان تی ایمان قوی کنا، تی ایمان زیادہ بی، تی ایمان تجدید بی تی دل تہا۔ و ہمے وڑا علم شرعی تہا منی عزیز اے ہوں داخل بی کہ انسان صحابہ کرام رضی اللہ تبارک و تعالی عنہم اجمعین آئینی ہم سیرتا بوانی و ہمے وڑا تابعینانی سیرتا بوانی و ہمے وڑا ائمہ کرام و فقہاء کرام رحمت اللہ علیہم اجمعین آئینی ہم سیرتا بوانی۔ اے درو علم شرعی تہا داخل انت۔ انگا انسان اشاں بوانی، لا شک آ انسان ایمان مضبوط بی، آ انسان ایمان قوی بی۔ اور آ انسان ایمان تجدید بی دل تہا اور آ انسان ایمان زیادہ ہوں بی۔ تو بہرحال عزیزان محترم، خلاصہ ہمشی مرچگی مئے موضوع ہے۔ انچو کہ ما گو مئے اے مرچگی موضوع وتی باب تہا یک اہمیں موضوع ہے۔ اشی خلاصہ چو اے وڑا انت کہ انسان انچو کہ تو وتی گد و پچانی اہتماما کنے کہ تئی گد و پچ مین مباں، انگا مین بیتاں تو فوراً اشانا صفا کنے، اشیا چہ گیشتر اہتمام بدے وتی ایمانا، ہما ایمان کہ تئی دل تہا انت۔ انگا تو ای ایمانا چہ غافل بے، اے نیمگا تئی توجہ نبی، تو شو توجہ ندیے، گڑا ای ایمان کوہن تری، ای کمزور بی، ای کم بی۔ حدیث تہا واجہ ہمارا اے نصیحت کو علیہ الصلوۃ والسلام کہ اللہ تبارک و تعالی بارگاہ دعا بلوٹے، اللہ اے جستا بکنے کہ یا رب العالمین، مئے ایمان تجدیدا بکن مئے دلانی تہا۔ پدا انسان وہدے کہ دعا لوٹی و ہمے دعا گوما آ اسبابا ہوں اختیار کن تاکہ رب العالمین تبارک و تعالی انسان ایمان تجدیدا بکنت اور انسان ایمان قوی اور مضبوط بی بی اور انسان ایمان زیادہ بی بی انسان دل تہا۔ تو اے چنانچہ مئے مرچگی موضوع ءَ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ والله تعالى أعلى وأعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.